سنگت، اساں ایویں بھر بھور ایں آکھ نہ ہر ویڈیو تہاکوں ݙیسوں۔ ساݙے ایں چینل کوں سپورٹ کرائے۔ اور اے نال وستیاں، اے وستیاں، اے وستیاں وے دریا دے نال۔ اے قصوریاں دا مݙ وی تھی۔ اے ماشاءاللہ قصورے بھرا سن ساتھ ݙتی پن، ماشاءاللہ بہترین پاݨی شاݨی کوں جھلی پن۔ نہ تاں پاݨی اللہ دا کم ہے جھلݨ، کوشش کیتی پن بھئی پاݨی جھلوں اساں۔ اے پاݨی پاݨی ہے وے ݙیکھو۔ مغرب دے ٹائم میں اساں پڄ ڳئے اتھائیں۔ ایں آکھ تہاکوں ویڈیو ݙکھیندے پیوں۔ راجن پور دا یوٹیوب چینل جیو راجن پور سپورٹ کرتے رہنا۔ اڄ اساں تہاکوں ݙکھیندے پیوں اپݨا علاقہ، اساں اپݨے علاقے ویندے پیوں۔ انشاءاللہ ساکوں نئے یہاں ویڈیو بݨیندے پیوں، اساں ولاگ بݨیندے پیوں۔ زندگی ݙکھائے، ٹریننگ ݙکھائے، سارا کجھ ݙکھائے، بالکل اوکے دی رپورٹ نال تہاکوں ولاگ ݙکھیسوں۔ اساں اپݨا علاقہ ݙکھیسوں تہاکوں اڄ، کیویں ساݙا علاقہ، کیویں خوبصورت ہے۔ اساں ہیں ٹائم ٻیٹھوں راجن پور، ضلع راجن پور۔ اساں ویندے پیوں ضلع مظفر گڑھ دی حدود وچ۔ اوہی تہاکوں ݙکھیسوں ضلع مظفر گڑھ دی حدود وچ۔ شہر نہیں، ضلع مظفر گڑھ دی حدود وچ ویندے پیوں۔ ٹھیک ہے سنگت، لو تھی ڳیا۔ سنگت، اے ساݙے راجن پور دا شہر ہے۔ اے ساݙا راجن پور شہر ہے، بہترین وی آئی پی شہر ہے۔ تے اساں اپݨے شہر وچ وسدے ویندے پیوں۔ یا شہر اپݨا ݙکھدے۔ اے شہر ساݙا۔ اے مال ہے۔ اے ساݙے راجن پور دیاں سڑکاں ہن۔ اے دیاں، اے عاقل پور روڈ، 153 ہیڈ احمد، اے اݙے ویندی ہے سائیں۔ نور پور تھی ڳیا، وݙی وستی ہے رہندی، ضلع مظفر گڑھ دی حدود وچ ویندی ہے سڑک۔ اے تہاکوں اساں سڑک ݙکھیندے پئے۔ کم کار تھیندا پئے، اے کم کار ہن۔ صفائیاں ستھرائیاں، نالے شالے بݨدے پئے۔ جیل دی اڳوں ساݙے راجن پور ضلع دی کہنے جیل آوے تے سینٹرل جیل۔ سینٹرل جیل دے اڳوں لائن پولیس ہے، بی ایم ٹی پولیس، سارا کجھ اے راہندی ہے، نہیں ادارہ ہے، اے سینٹرل جیل شروع تھی ڳئی ہے۔ اے سینٹرل جیل ہے۔ اے سینٹرل جیل ہے۔ سینٹرل جیل کنوں اتھوں ضمانت واسطے نکلدے ہن تے اتھوں چھٹدے وی ہن، اتھوں سارا کجھ۔ اے سینٹرل جیل ہے وݙی۔ اے لائن پولیس ہے ضلع راجن پور دی۔ اساں اے لائن پولیس کراس کیتی ڳئی۔ ٹھیک ہے نا، سنگت، تہاکوں انشاءاللہ پورا وی آئی پی ماحول ݙکھیسوں۔ اے لائن پولیس کراس کیتی ڳئی۔ راجن پور منڈا یوٹیوب چینل جیو راجن پور سپورٹ کرتے رہنا۔ ساݙے راجن پور دیاں سڑکاں بہترین ماحول ہے۔ اللہ پاک شفا عطا فرماوے۔ سنگت، اے عاقل پور کراس کریندے پیوں اساں۔ اے عاقل پور دا شہر ہے۔ اے روڈ سڑکاں وغیرہ بہترین ہن۔ اساں اے کراس کریندے پیوں۔ اے ݙیکھو شہر ہے، شہر دا پمپ اے وے۔ اے اساں دی، اے ویندی پئی ہے بنگلہ گبول۔ اے بنگلے گبول، بلوچ چوک، اے ایں سائیڈ۔ اے ویندی پئی سڑک۔ اے بنگلہ گبول ہے سائیں۔ اے بنگلہ گبول دا شہر ہے۔ اساں اے تہاکوں ݙکھیندا پیا، میں اپݨا علاقہ تہاکوں آکھیا، میں اپݨا علاقہ ݙکھیساں سارا کجھ بہترین۔ اے پاݨی ہے، دریائی پاݨی ہے، سیلاب ہے۔ تے اے ݙیکھو سارا پاݨی پاݨی ہے۔ او سامݨے ٹریکٹر کھڑے وے، اے ٹریکٹر کھڑے وے۔ سنگت ساݙے ایہاں نئے ویڈیو انتظار کرائے۔ تہاکوں اساں سارا کجھ ݙکھیسوں۔ پاݨی اتنا چڑھیا پئے، اتنا ہے، ٻن شن ݙتی پئی ہے۔ او اتھاں ٻن ݙتی پئی ہے، اساں اتھاں کھڑوں، ٻن دے اتے کھڑوں۔ اے ٻن ہے، بندے پارے تے ٻیٹھن۔ تے رات ݙینہاں ماشاءاللہ پارا ہے اتھاں۔ تہاکوں جیویں آکھیا تے اساں ضلع مظفر گڑھ دی حدود وچ ویسوں، تہاکوں سارا کجھ ݙکھیسوں۔ اساں ضلع مظفر گڑھ دی حدود وچ ڳئے کھڑوں۔ ساݙا علاقہ ہے، ساݙا یہاں پہ علاقہ ہے، جھلم دریا ہے، سارا کجھ ݙکھیندے پیوں۔ تے سارا کجھ جیڑھے پاݨی پاݨی ہے۔ ماشاءاللہ اسیں مغرب دی اذان ملدی پئی ہے۔ حق نام اللہ دا۔ ٻیا ٹھیک ہو سنگت، فٹ ہوسو۔ ساݙی نئے ولاگ کے ساتھ بھرپور ساتھ ݙیوائے۔ سنگت اساں ایویں بھرپور ایہاں نئے ہر ویڈیو تہاکوں ݙیسوں۔ ساݙے ایہاں چینل کوں سپورٹ کرائے۔ اور اے نال وستیاں ہن، اے وستیاں ہن، اے وستیاں ہن وے دریا دے نال۔ اے قصوریاں دا مݙ وی تھی۔ اے ماشاءاللہ قصورے بھرا سن ساتھ ݙتی پن، ماشاءاللہ بہترین پاݨی شاݨی کوں جھلی پن۔ نہ تاں پاݨی اللہ دا کم ہے جھلݨ، کوشش کیتی پن بھی پاݨی جھلوں اساں۔ اے پاݨی پاݨی ہے وے ݙیکھو۔ مغرب دے ٹائم میں اساں پڄ ڳئے اتھائیں۔ ایہاں تہاکوں ویڈیو ݙکھیندے پیوں، پار او دھواں ٻلدا پئے وے۔ اتھاں ایہاں ٹٻی ہے۔ اے ٹٻی ہے وے، ٹٻی آلی جا تے ٻیٹھن تے بلوچ۔ اے سارا او ݙیکھو پاݨی پاݨی ہے۔ اساں وی اپݨے دوستیں وغیرہ نوں پچھدے پئے پاݨی دا کیا صورت حال ہے، کیویں ہے؟ ادا کیا حال ہے تیݙا؟ ٹھیک ہے۔ سیٹ ہیں، طبیعت سیٹ ٹھیک ہے؟ شکر ہے۔ سݨا ݙے حال پاݨی شاݨی دا کیا صورت حال ہے؟ پاݨی ودھاری تے چڑھیا پئے، ݙیکھو اللہ خیر کرے۔ ݙاڈھا چڑھیا پئے؟ اینڈ تے آیا کھڑے۔ اچھا، ٻن شن ݙتی پیو نا؟ ٻن بھیڑ ݙتی تے پیوں۔ اچھا۔ ہاں، اڄ کرین سروے آسے، ٻن شن ݙتی آسے۔ اے اسی پاݨی ہے وے ݙیکھو۔ بھائی جان اے ٻیٹھن تے، ایہاں اپݨی سیفٹی واسطے ٻیٹھن تے۔ ٻیا ݙیو حال ادا۔ تہاݙا ناں کیا ہے ادا؟ میرا ناں رانجھا ہے۔ اچھا، کون تھی نی؟ میں دریشک ہوں۔ اچھا، دریشک تھی نی۔ ٻیا ٹھیک ہو، فٹ ہو؟ شکر ہے اللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ دعا۔ بہترین۔ بہترین۔ ݙے حال ادا بلال خان۔ دعا ہے، شکر اللہ۔ فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر۔ ٹھیک ہو، خوش ہو؟ دعائیں چاہیے، رب دا احسان، شکر الحمدللہ۔ اساں دا ایہاں چکر شکر لاوݨے سے، ویڈیو شیڈیو بݨاوݨے سے۔ ہاں۔ اساں ݙیکھوں اپݨے علاقے کوں کیویں علاقہ پاݨی شاݨی چڑھیا پیا دن۔ پاݨی تاں چڑھیا پیا، ٻندھ جھلی پئے زورے نال۔ اچھا۔ پاݨی ٻہوں چڑھیا اللہ دا۔ پورے بس آسرا کر کے محنت کیتی ہے بس۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پاݨی اللہ خیر کرے۔ اللہ کرم کرے۔ ہاں، پاݨی دا ہے۔ سݨو ݙے حال، مچھر شچھر لڳسن کہ نہ ہݨ؟ مچھر ݙاڈھے لڳسن ادا۔ ہاں، مچھر لڳسن۔ ہݨ ہے تاں زیادہ واہ کیا نہ جالک تاں گھلی ویسے۔ حالی ذرا تیز ہے ولا مٹھا تھیسے، ڈھاسے ولا مچھر ݙاڈھی لڳسے۔ دٻے شٻے بݨسن۔ ہاں، مچھر ݙاڈھے لڳسن۔ واہ سئیں واہ۔ ہاں، پاݨی ڈھہہ ڳئے کجھ اللہ مالک۔ اچھا، اچھا، ڈھہہ ڳئے پاݨی ہݨ؟ ہاں، کجھ کم تھی ڳئے۔ اچھا۔ رفتار کم تھی ڳئی کجھ۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہاں قابو کیتی پیو پاݨی شاݨی کوں؟ قابو کیتی سے، ٻندھ ݙتی سے، محفوظ کیتی پیوں۔ صحیح ہے۔ ہاں، اللہ مالک ہے باقی۔ سنگت ساݙے نئے ولاگ دے نال انشاءاللہ انتظار کرائے۔ بیل آئیکن دباتے رہنا۔ راجن پور منڈا یوٹیوب چینل جیو راجن پور سپورٹ کرتے رہنا۔